بلوچستان کے شہر خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق خاران میں پہیہ جام ہڑتال، تجارتی مراکز مکمل بند، بی این پی اور آل پارٹیز کی کال پر احتجاج جاری۔ خاران سانحہ شاہوانی اسٹیڈیم کے خلاف بلوچستان نیشنل پارٹی اور آل پارٹیز کی جانب سے دی گئی صبح کی کال پر خاران میں بھی پہیہ جام اور شٹر ڈاؤن ہڑتال کی گئی۔ شہر کی مرکزی شاہراہیں سنسان رہیں، تمام کاروباری مراکز مکمل طور پر بند رہے۔ بی این پی کے کارکنان نے مختلف مقامات پر احتجاجی نگرانی سنبھال رکھی ہے، جبکہ انجمن تاجران، وکلا برادری، طلبہ تنظیموں سمیت مختلف سیاسی جماعتوں نے ہڑتال کی مکمل حمایت کا اعلان کیا۔ مظاہرین نے سانحہ شاہوانی اسٹیڈیم کے خلاف نعرے بازی کی اور واقعے کی شفاف تحقیقات کا مطالبہ کیا۔ اس موقع پر سابق ضلعی چیئرمین اور مرکزی کونسلر نیشنل پارٹی میر صغیر احمد بادینی، آرگنائزر غلام دستگیر مینگل، ڈپٹی آرگنائزر ندیم بلوچ سیاپاد اور انجمن تاجران کے خلیل عالم کپتانی نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا۔ اے مروچی کہ شٹر ڈاؤن ہڑتال اور اے پہیہ جام واسطہ نشتگ کہ وہ بند کنگ بوتاں، سانحہ سردار عطا اللہ خان مرچی کہ کوئٹہ شاہوانی اسٹیڈیم ءَ بوتگ، بس آباد ءَ سرجمیں کمپلیکس ءَ کہ بے خودکش حملہ بوت و اشتا تقریباً 22 مردم شہید بوت، بقایا زخمی آ بھی مطلب یکے دست گون، یکے پاد گون، آواں بھی مروت انصاف شہیدانی ساتھ۔ دومی مرکزی کال کہ بوتگ ما پارٹی ءِ نیشنل پارٹی کہ زیادہ ایم پی مکمل صورت ءَ کہ استیں، ما گون بلے معاملہ است۔ ہمے مروچی کوئٹہ ءِ تہ مئے بازیں سنگتانی کہ استیں، ہمے شٹر ڈاؤن ءِ حوالہ ءَ پہیہ جام ءِ حوالہ ءَ سینئر سنگتانی کہ استیں، شدید باز اور گورنمنٹ اے مسئلہ ایش کہ درو خبر کہ بلوچستان سطح ءَ کال دے مرکزی سطح اور انجمن تاجران ہم مرکزی سطح ہم حمایت طرف بوتا، باقی صدر ٹرانسپورٹ ہم وت حمایت طرف بوتا، ٹھیک ہے۔ اور شاہی پد سرپد بوتا ہے، ما کہ استیں ہم نے طور نشتہ سنگت آئے گئے اور میں آہستہ پرامن پارٹی بوتا اور پرامن احتجاج۔ شمارا معلوم ایں، بلوچستان نیشنل پارٹی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ والد محترم سردار عطا اللہ مینگل ءِ برسی کہ 2 تاریخ ءَ کوئٹہ ءَ شاہوانی اسٹیڈیم ءَ منعقد کنگ بوت۔ تو شہ اختتام ءَ کہ برسی ءِ جلسہ عام ات کہ آ ختم بوت، تو اختر جان پارکنگ ایریا ءَ در ات تو یک دردناک واقعہ بوت، بلوچستان ءَ یک ظلمے بوت، معصومیں سرا یک خودکش دھماکہ بوت۔ تو اے خودکش دھماکہ ءِ تہ بلوچستان نیشنل پارٹی ءِ 20 سے 22 ورکر جام شہادت نوش کرت و تقریباً 30، 40 مردم تا روچ مروچ زخمی۔ من اے سمجھی کہ حکومت بکلاٹ ءِ شکار انت کہ یک پرامنیں برسی کہ آ برسی گوشگ بیت انت تو آئی چہ خودکش دھماکہ کنگ ءَ بلوچستان ءِ لیڈر، بلوچستان ءِ خیرخواہ سردار اختر مینگل یا آدگہ قوم پرست پارٹی بہ باں، آئیش وتی موقف ءَ پدی ءَ نہ بنت یا آوانی بھول انت کہ مئے بلوچستان ءِ آواز ءَ پرے خودکشان و پرے گرفتاریان و پرے چیزاں ختم کن۔ اے حکومت ءِ بکلاٹ ءِ شکار انت۔ و شاہی پد کہ آل پارٹیز ءَ آئی تہ پشتونخوا گون ات، آئی تہ نیشنل پارٹی گون ات، تمام پارٹی آئی تہ گون ات، پی ٹی I ہم آئی تہ گون ات کہ 8 تاریخ ءَ یک پرامن طریقہ ءَ یک شٹر ڈاؤن ءِ پہیہ جام ءِ کال دا تو مروچ کوئٹہ ءِ تہ ہما آل پارٹیز ءِ سینئر رہنمائیں گرفتار کنگ ءَ۔ من گوشی حکومت مزید حالات خراب سے خرابتر کنگ ءَ لوٹیت، اے جوان نہ بنت کہ یک رت جمہوری انداز ءَ احتجاج ءَ نیلے، یک رت برسی ءَ نیلے، یک رت روڈے بند کنگ ءَ نیلے، یک رت شٹر ڈاؤن ءَ نیلے۔ مروچی اما اے گوشگ ءَ لوٹنت کہ حکومت ءَ را کہ مروچی بلوچستان تمام بند انت، اے آوانی جندے خلوص انت اور جندے محبت ءَ بند کرتا۔ اما خاران تہ نہ کسے ءَ پہ زور بند کرتا، نہ اما پہ کسے ءَ پہ زور گاڑی داشتا۔ اے مخلوق ءِ محبت انت کہ گوں اختر جان اظہار یکجہتی اش کو، بلوچستان ءِ کہ زاگ کہ دھماکہ شہید بوتن، انیشان اظہار ہمدردی اش کرت، مروچی شٹر ڈاؤن اش کرت، پہیہ جام اش کرت۔ اے مخلوق ءِ جندے محبت ءَ ہمے نہ انت۔ باز باز۔ 2 ستمبر ءَ یک ناخوشگوار واقعہ شاہوانی اسٹیڈیم ءَ بوت اور ما شدید الفاظ ءَ مذمت کنن۔ ہمے مرکزی انجمن تاجران قیادت ایوب کاکڑ صاحب اور پورے مرکزی ٹیم ءَ ہمے شان بھرپور حمایت کرتگ۔ مروچی احتجاجی تحریک اور احتجاجی پہیہ جام ہے۔ مروچی یقیناً صوبہ بھر ءِ تہ مئے تمام تاجر برادری وتی دکانانا بند کرتگ اور ایشان اظہار یکجہتی کنگ ءَ۔ باقی مئے صوبائی تاجر تنظیم ءَ ہر وڑے مر دیما مزید کار اشتہ، ما ہر وڑا آوانی کار ءَ لبیک کنن۔ مزید اگر ہڑتال خاطر گوشتش یا احتجاج خاطر گوشتش، ما نشانہ بشانہ بورم۔